Yaşar Video Production. بله حاتمه من احیا سخت سیمینه گمده که خوشیا حال ساله صد میلیون که ندیاری سلام رزقه خوشید برای خوشید خوشید سعی سخت سیمینه گمده که خوشیا مال خورا خواهم صد میلیون که ندیاری سلام رزقه خوشید جانگیر حجمه سخت سیمینه گمده بتوینا درینیان که خوشیا خال ساله صد میلیون که ندیاری سلام رزقه خوشید به خدان ساله. سلامت یا شامه بکن سامان. صد که ندیا سلام رزقه خوشید بخون سامای گرگین. سلامت یا شامه بکن سامان. صد که ندیا سلام رزقه دریا برای گرگین. Büyük bey lav şeriyan beşme zaman ileye. Büyük bey lav şeriyan beşme zaman ileye. Ebru gelişin hoş ileye. Ebru gelişin hoş ileye. Cihan bu Yaşar Video Production. Babu kuşam sen bir uzmanı. بله سلام رزقه دریا حقان عثمان. سخت سگومن یا پا بخواه. سه سال دنیا که ندیا سلام رزقه باره حقان عثمان. سخت سگومن یا پا بخواه. به سال دنیا که ندیا سلام رزق. درگو دوستا سلامت یا شامه بکن سامان. سال دنیا که ندیا سلام رزق. ادریس احمد ایسم. سخت سیمین قامت شامه بکن سامان. سال دنیا که ندیا سلام رزق خیلی خوشیم. عثمان سوای اما بکر. سرخات شامه بکن سامان. تبای میوانان. سال دنیا که ندیا سلام رزق. سوای ناصر سرخات سیمین قامت تبای میوانان. سال دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی انور شاهین. سلامت یا شامه بکن سامان. سال دنیا که ندیاری سلام رزق خیلی خوشی. اول بعد دوان سرخات سگومت یا پا بخواهم. سال دنیا که ندیاری سلام رزق. حسان زرنگ سرخات سگومت یا مختار انور. سال دنیا که ندیاری سلام رزق. رئیسان آسمونا تبای میوانان به سال دنیا که ندیار سلام رزق خیلی خوشی. مختار مولانا براساما سرخات سیمین قمد حاسبونا تبای میوانان به توی نادر اینیان. دو سال دنیا که ندیار سلام رزق خیلی خوشی. دوران رمضان سرخات سگامد یا مختار و چاوه بکن سامان. سال دنیا که ندیا سلام رزق باداری اول دوران رمضان گلان سرخات سگامد یا مختار انور. سال دنیا که ندیا سلام رزق خیلی خوشید. خاله بیکت اول ساکن سلامت یا شامه بکن سامان. سال دنیا که ندیا سلام رزق انور شاهین سرخات سگامد یا مختار انور. سال دنیا که ندیا سلام رزق خیلی خوشید. اول همسان سرخات سرگومد یا خزیر خواه شامه بکن سامان. سال دنیا که ندیا سلام رزق باداری اول همسان. برای ساوای هوال سلیمان سرخات سیمین قامت تبای میوانان. سه سال دنیا که ندیاری سلام رزق. شاهین انور سرخات سرگامت یا مختار انور چاوه بکن سامان. سال دنیا که ندیار سلام رزق. خاله ساوایی هوال کرم سرخات را سرگامت یا مختار انور چاوه بکن سامان. سال دنیا که ندیاری سلام رزق. Savayê Nasar serxata sey bine govende bütüna derhinyan. 300 milyon kene diyari selam reis. Ahani Evare Hüneydi Mukiba Zavi Evare Hüneydi Mukiba Zavi Geçobar Yaşar Video Production. Bele Kazım Ahmet. Evan Kalaban serxata ke خوشی خاله ساله. 100 milyon kene diyari selam reis خوشی. عزیز عگید. serxata segom diyor muhtar Enver. 100 milyon kene diyari selam reis خوشی. Evale güven. Güveni. Ramazan Abdülkerim serxata segom diyor muhtar Enver çavê bu 100 milyon kene diyari selam reis خوشی. Sabri Abdülkerim serxata segom diyor muhtar Enver çavê bu savan. 100 milyon kene diyar selam reis برای Kasım Evan Kalaban. Serxata seybine komede çavê bu savan. 100 milyon kene diyar selam reis خوشی. Aman Dilşad. Dilşad Kadir serxata seybine komede ke خوشی خانه ساله. 100 milyon kene diyar selam reis خوشی. ولد محمد صالح serxata segom diyor muhtar Enver ke خوشی خانه ساله. 100 milyon kene diyar selam reis خوشی. جنما سوای خوشگاه سیسه سرخطا سیبینه گمده توبای میوانان 100 milyon kene diyar selam reis برای همسان سرخطا سیگمده دیار خسیر خوان 100 milyon kene diyar selam reis و دریا برای همسان همانه گفتان. Özgür derenge Roşan Haslava Özgür zava derenge Roşan Dedame Cadik şanam özgür Geriye zava dedame Cadik şanam özgür Geriye zava Başkanı hey Lina Başkanı hey Lina şu zava Kible bende şu gey Nazlı zava Kible bende şu gey Nazlı. اول نیهاد سرخط را برای خواه نفس دعیانه و 100 milyon kene diyari selam reis خوشی. جنما سوای قیمت سرخط سیبینه گمده شامه بکن سامان 100 milyon kene diyari selam reis. احمد عرب سرخط سگومد یا مختار علی شامه بکن سامان 100 milyon kene diyari selam reis. Yaşar Video Production. Gelê gençan. Av gençê nîfima duate da. Ha neqegî dîtey nabêjim awa. Nîfima duate de dar bikeve xêra xwe hadî. Birayê Sadî, Sadî Mihemedê Sadî, Sexata Sergoman ya Muxtar Elî. 100 milyon kene diyarî silav rêz. Mehmîdê Avde, Sexata Sergoman ya Muxtar Elî. 100 milyon kene diyarî silav rêz. Vedadê Ereb, Sexata Sergoman ya Mamê Xwe Elî. 100 milyon kene diyarî silav rêz. Birayê Hesên, Sexata Sergoman ya Babê Xwe. 100 milyon kene diyarî silav rêz. Derdo Can, Sexata Sergoman ya Babê Xwe. 100 milyon kene diyarî silav rêz. Hevalê Siyaben, Sexata Sergoman ya Mamê Xwe Elî. 100 milyon kene diyarî silav rêz. Ay şan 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 ey şan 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 Osman ey şan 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 ey şan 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 Osman. Bele Devran Ramazan, Sexata Sergoman ya Mamê Xwe Elî, Cibgomen ya Derdo Can. 100 milyon kene diyarî silav rêz serê xweşîn. Hevalê Güven, Sexata Sergoman ya Mamê Xwe Elî. Cibgomen ya Pismamê Xwe. 100 milyon kene diyarî silav rêz. Sinanê Saleh, Sexata Derdo Çavê Mamoste Gazi. 100 milyon kene diyarî silav rêz serê xweşîn. Hevalê Güven, Güvenê Ramazan, Sexata Sergoman ya Mamê Xwe Elî û Cum'etawî. Cibgomen ya Derdo Can. 100 milyon kene diyarî silav rêz. Hevalê Serdar, Sexata Sergoman ya Bavê Xwe. Cibgomen ya Birayê Xwe. 100 milyon kene diyarî silav rêz ji diyarî hevalê Serdar. Mehmedî Mihemed, Mehmedî Mihemed. Başam mezine şanım Dilan peşamel şerim Yal dilan cenlik vazın şanım Yal gover cenlik vazın şanım Hiç kacan edet vazın şanım Hiç kacan edet vazın şerim Ey şan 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 Osmanım. Birayê Hesên, Sexata Sergoman ya Bavê Xwe. Cibgomen ya Birayê Xwe. 100 milyon kene diyarî silav rêz serê xweşî. Birayê Serdar, Sexata Sergoman ya Bavê Xwe. Cibgomen ya Birayê Xwe Ekrem. 100 milyon kene diyarî silav rêz. Hevalê Mehmet, Sexata Sergoman ya Mamê Xwe. Cibgomen ya Pismamê Xwe Çavê Kusavan. 100 milyon kene diyarî silav rêz serê xweşî. Hevalê Mehdî, Sexata Sergoman ya Mamê Xwe. Cibgomen ya Pismamê Xwe Ekrem. 100 milyon kene diyarî silav rêz. Xelîlê Abdullah Mamê Saway, Sexata Sergoman ya Xalê Elî, Selamet ya Çavê Kusavan. 100 milyon kene diyarî silav rêz. Hevalê Cemil, Cemilê Fethî, Sexata Cibgomen ya hevalê Ekrem. 100 milyon kene diyarî silav rêz. Hevalê Rêber, Rêberê Xelîl, Sexata Sergoman ya Mamê Xwe Elî. Cibgomen ya hevalê Ekrem Çavê Kusavan. 100 milyon kene diyarî silav rêz. Hakan Osman, Sexata Sergoman ya Muhtarî. Cibgomen ya hevalê Ekrem. 100 milyon kene diyarî silav rêz. Az edini havale. Bakın poş. Davet ateşe şu geçen Dilan ateşe şu aslanım Yal dilan ezelik neme geçen Yal gover ezelik nelik şerin Hiç kacan bu evli eşan Hiç kacan elikem şirin Eşan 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 Nazlanım. Dedik ne bakalım bahas. سلامت یا سیبین گمده تمای میوانا تمای درهینیان. سلام رویش با دریا برای سوایی. خصمام سوایی مسعود. سرخات سر گمده برای زینال حاضر تمای میوانان. دوستان دنیا که ندیاری سلام ریس. Dilan jelikler meşanar, yar ve jelikler şenar, hiç kacan meşanar, hiç kacan meşanar, eşar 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 eşar, eşar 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 başlar. Muhammed Mehmet, Muhammed Mehmet, Fergedi Teyn Hotin. أنا برقد خدينا. أمالي آساد، آساد الشيخ بن سلامت يا شامي بن الصوان. صادني كنا ديار سلام رئيس. درتنا لينا من والله دكتور ديتم شوري برمينم أثبتم نافتينم نمينم هاي نمينم أكني بوترمينم نمينم هاي نمينم دكني بوترمينم. سلام علیک با دریا بدن عثمان سرخات سرگومد یا بره خواهی سینال سلامت یا شبه بکن سامان به سازنی که ندیاری سلام علیک خیلی خوشیم. سعید عبد سرخات سرگومد یا بره سینال سازنی که ندیاری سلام علیک خیلی خوشیم. نودی آقیم نودی آقیم سرخات سرگومد یا برای زینال سلامت یا شابه بگو سامان سه ساعت که ندیاری سلام رئیس خیلی خوشی. هرنم مای پرشوری پربالای هرنم مای پرشوری پربالای هنگم دینه دینه من بمرم قدراره هنگم دینه دینه من بمرم قدراره دردی دکد موتای گشه آرامنای دردی دکد موتای گشه آرامنای بیشتی شانه رجبرک لعلل مال دیای بیشتی شانه رجبرک لعلل مال دیای نمیرم های نمیرم یکini boteleminem نمیرم های نمیرم یکini boteleminem. بله سلام علیکم دریا مختار من سلامت یا چاوه بکن سامان خیرات نمان بابا بکه ساتنیه که ندیار سلام رئیس بدران عثمان سرخات سرگومد یا برای خواه ساتنیه که ندیاری سلام رئیس خیلی خوشی. ساتنیه که ندیاری سلام رئیس خیلی خوشی برای حلوق حلوق رمضان بودان سرخات سیمینه گمده شامه بگو سامان ساتنیه که ندیاری سلام رئیس خیلی خوشی ادریس سلیمان محمد سرخات سیمینه گمده که خوشی خان صالح ساتنیه که ندیاری سلام رئیس خیلی خوشی حواله گوکان سلامت یا شامه بگو سامان خیرات نامان بابا بکی سه ساتنیه که ندیاری سلام رئیس. عقیده حجی سرخوزا سیمینه گمده تمای میمانان. Mustafa كيف خالي صالح صاد مليون كنا دياري سلام رئيس هكا سلامت يا سري بلا قمت شابه بمصطفى صاد مليون كنا دياري سلام رئيس وشكا صباي سلامت يا سري بلا قمت تباي ميبانات رقصة بمصطفى صاد مليون كنا دياري سلام رئيس لخشين همه بكي برای محمد صالح سرخات راسته بینه گمد هر دو رئیسان. خیرات نقل قمتانین صد ملیون کنه دیار سلام رئیس. براد زکی سلامت یا شابه بکن سامان. صد ملیون کنه دیار سلام رئیس. احسان زرنگه سرخات شابه بکن سامان رقص سامان. صد ملیون کنه دیار سلام رئیس. خدر شهباز سرخات شابه بکن سامان. صد ملیون کنه دیار سلام رئیس. باداریا خدر شهباز حواله اوقان سلامت یا شابه صبایی. صد ملیون کنه دیاری سلام رئیس. حواله عبدالله قصام صبایی سلامت یا شابه بکن سامان. صد ملیون کنه دیاری سلام رئیس. حواله ملک سلامت یا شابه بکن سامان. صد ملیون کنه دیاری سلام رئیس. بله سرنامه کاما مسیک امام سرگازی و سرنامه مال بابا ساوایی و سرنامه رئیس دراینه بلدیه başkanı Beytü Şevap Habib Başkan AK Parti İlçe Başkanı Hulusi Adi Yaman hon gelip xeyr hatin gelip xeyr biçin oğur bid riya ve vekili bid. سلامت یا شابه بکن سامان. صدری کنه دیار سلام رئیس. سرحاد مختار سرخود سرگومد یا فاضل خواه. صدری کنه دیاری سلام رئیس. بله سلام رئیس و دریا برای سوایی سلیمان خیر هاتنا هر دو باشخانم خیر چوینان. سه صدری کنه دیاری سلام رئیس. Yaşar Radio Production. حجی قاسم سرخط سیبینه گمده که پشخان ساله صدریه که ندیا سلام رئیس. جمیل فتحی سرخط چاوه سوایی صدریه که ندیاری سلام رئیس. گرکان کرم سرخط چاوه هر دو چاوه سوایی 5 میلیون که ندیا سلام رئیس. جانگیر محمد جانگی سرخط سیبینه گمده که پشخان ساله صد ملیون که ندیار سلام رئیس خیلی خوشین. همانه گرکان سرخط هر دو شامه امام مستقازی به صد ملیون که ندیار سلام رئیس. خادر رمضان سلامت یا شامه بگو سامان. صد ملیون که ندیار سلام رئیس. دمانی آخر سلامت یا شامه بگو سامان. و صد ملیون که ندیار سلام رئیس. همانه اوقان سلامت یا شابه بکن سامان. صد ملیون که ندیار سلام رئیس با داری حواله اوقان سلام رئیس با داری حواله گوکان سرخط هر دو شابه سازا ما مستقاسی. صد ملیون که ندیاری سلام رئیس. حواله مصطفی رسای محمد سرخط شابه بکن سامان. صد ملیون که ندیار سلام رئیس. Thank you. Her benim benim benim, her benim şeş benden ya. Her benim benim benim, her benim şeş benden ya. Her benim benim benim, her benim şeş benden ya. Her benim benim benim, her benim şeş benden. Ekrem سلامت یا سیبینه گمده تمای میمانه شامه بکن سامان صادمنی که ندیاری سلام ریز خیلی خوشی مختار میدانه. Yaşar یا سامان Radio سلام Production. یا مختار محمد سلامت یا تمای میمانان دو صادمنی که ندیاری سلام ریز برا سامان خاله علی سرخات آسای یا مختار محمد حاضر بنا تمای میمانان صادمنی که ندیاری سلام ریز. Hoşum selamım, ahudan eşkeziyor, hatul vermemeşiyor, bakır kıramoriyor, canım veki horiyor, müdfane vekiriyor, her benim benim benim, her benim şelimende ya, her benim benim benim, her benim şelimende ya. میرزای محمد سرخات آسایی بینه گمده تمای میمانه شامه بگو سامان صادری که ندیار سلام ریز گره که انشان اگه بان عربانه دا برینه بان عربانه دا برینه. لوند آقیم سرخات آسایی گمده یا رئیس سلامت یا میوانان صادری که ندیاری سلام ریز قسمام سوایی اول مسعود سرخات آسایی گمده یا رئیس جمعه حداوی دو صادری که ندیاری سلام ریز خیلی خوشیم اول یکان مختار و سرخات آسایی گمده یا رئیس جمعه حداوی Yaşar Radio صادری Production. که ندیاری سلام ریز رمضان گلان سرخات آسایی گمده یا رئیس جمعه حداوی صادری که ندیاری سلام ریز خیلی خوشی ادریس سعید سرخات آسایی گمده یا رئیس جمعه حداوی هر خورده هر بخته و خود پشکل دارم افراکت ادریس سعید سرخات آسایی گمده یا رئیس جمعه حداوی صادری که ندیاری سلام ریز خیلی خوشی خبت برافا خبت برافا آبه بکی محمد صالح سرخات رئیس جمعه حداوی صادری که ندیاری سلام ریز خیلی خوشی شفیق مالا سرخات سرگامد یا رئیس جمعه حداوی صادری که ندیاری سلام ریز حسن حاجی سرخات سرگامد یا رئیس جمعه حداوی صادری که ندیاری سلام ریز اول تکین ابا بکر سرخات سرگامد یا رئیس صادری که ندیاری سلام ریز اول حسن عاطف سرخات سرگامد یا رئیس صادری که ندیاری سلام ریز اول اورهان خالد سرخات سرگامد یا رئیس صادری که ندیاری سلام ریز سلام ریز مداریا AK Parti Belediye Başkanı Hane Kadri سرخات سرگامد یا رئیس جمهور داوی که خوشا خانه صالح صادری که ندیاری سلام ریز حسن زرینگر سرخات سرگامد یا رئیس جمهور داوی به صادری که ندیاری سلام ریز باب بیکه سرخات سرگامد یا رئیس جمهور داوی صادری که ندیاری سلام ریز Evvel moteye, vecnanım ben araya. Evvel moteye, vecnanım ben araya. Yosef Gomanyo Reis و جماعت داوین 100 میلیون که ندیاری سلام رئیس سعید آمده سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس ونی محمد جانگی سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. سینان سلیمان سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. سیابن سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. نسته سعید سخت یوسف Gomanyo رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. انواع ناخوش سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. مامه بیکه مامه بیکه محمد صالح سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. مامه صبای صالح سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. حواله اوکان سخت یوسف Gomanyo باب خواه. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. عثمان جدی سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. رمضان گلان سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. خدا سوجم سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. جمیل گلان سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. ابراهیم شاهین سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. یونس سعید سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. خدا سوجا سخت یوسف Gomanyo رئیس و جماعت داوید. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. احسان زرگر 100 میلیون که ندیاری سخت یوسف Gomanyo رئیس و جماعت داوید سلام رئیس خیلی خوشی. کامران حسن سخت یوسف Gomanyo رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس. جمال جمیل گلان سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. جاسم سعید سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. Yallah yallah geliyor, Allah Allah meşiyor. Adı meşarı şemsiye, gel ye geç konuşuyor. Adı meşarı şemsiye, gel ye geç konuşuyor. Hem malları mazine, hem malları mazine. Gudu be gudez geliyor, şom medina geliyor. Gudu be gudez geliyor, şom medina geliyor. Jillu merkeze var canım, canım merkeze horiyor. Jillu merkeze var canım, canım merkeze horiyor. Her belim belim belim, her belim şecvendiyor. Her belim belim belim, her belim şecvendiyor. کمال نعمت سخت یوسف Gomanyo رئیس و جماعت داوید. 100 میلیون که ندیاری سلام رئیس. برای افغان سخت یوسف Gomanyo برای افغان که خوشی خانه ساله. 300 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. رمضان بوتو سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. طاهر بوتو سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. و دریا طاهر بوتو رمضان نعمت سخت یوسف Gomanyo رئیس. که خوشی خانه ساله. 100 میلیون که ندیاری سلام رئیس. احمد عرب سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. دیرگاه بکه اتا صبایی دایگاه عیشه سخت یوسف بینه گمانده به توی نام بانان. 300 میلیون که ندیاری سلام رئیس. یچا رئیس علی سخت یوسف Gomanyo باب خواه. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. اول بداد بداد خلیل ریبر خلیل سخت یوسف Gomanyo رئیس. سیس سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. حسن احمد سخت یوسف Gomanyo رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. که ندیاری سلام رئیس خیلی خوشید. سینال ساله سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. سعدی محمد سعدی سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. اول خوشید. اول خوشید سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. کامیان حسن سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. عیسی نعمت سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. اول ملک سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. آهای ليلى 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 قاضی جمیل قاضی سخت دست کمدیار رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس. ابراهیم حاجی سخت دست کمدیار رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. اول گوکان سخت دست شومین و مستقازی. 100 میلیون که ندیاری سلام رئیس. ابا بکر محمد سخت دست کمدیار رئیس. 100 میلیون که ندیاری سلام رئیس. بابه بیکه 2 میلیارد که ندیاری سخت دست شومین و مستقازی گل کمان مزیکه سلام رئیس خیلی خوشی. نواچی keyfi vereyim Navaçı keyfi vereyim Şarey Dalgalarım mancı vereyim Harey Dalgalarım mancı vereyim Şarey Berbiştan beri kim Harey Berbiştan beri kim Şarey Leylim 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 Harey Leylim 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 Şarey علی حاج قاسم سخت دست کمدیار رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس. عبدالله رمضان سخت دست کمدیار رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. اکبر تبرد başkanı کار قدیم سخت دست کمدیار رئیس. سخت رابطینا دهینیان. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. برای محمدی سخت دست کمدیار رئیس و جمعه داوید. 100 میلیون که ندیاری سلام رئیس. اول سلیمان برای سابای سخت دست کمدیار رئیس و جمعه داوید. 300 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. Leylim zozane emme hane Leylim zozane dem cane Günahına bahşedem hane Dermanıyım madem cane İbrahim'in nezir yadem hane İbrahim'in nezir yadem cane Leylim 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 hane Leylim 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 cane کمال نعمت سخت دست کمدیار رئیس. 5 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. لزگین محمود سخت دست کمدیار رئیس جمعه داوید. 5 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشید. متا نارش سخت دست کمدیار رئیس جمعه داوید. 200 میلیون که ندیاری سلام رئیس با نارنجان صالح شکدار آقی سخت دست کمدیار رئیس جمعه داوید. 100 میلیون که ندیاری سلام رئیس. ارکان بسای عمر سخت دست کمدیار رئیس سلام دیار شابه کسا. 100 میلیون که ندیاری سلام رئیس. جمیل حجی سخت دست کمدیار رئیس جمعه داوید. 100 میلیون که ندیاری سلام رئیس خیلی خوشی. Valla kimerin Valla kimerin Cani Gilim şavi demeyin Ani Eskili şavi. Adana malcime Hare Ben pişam merikim Cihane Leylim leylim Hare Leylim leylim Can leylim. Yaşar Video Production. Beni havale okan safada dostu خانم گوبنده و برقصن 5 milyon که ندیاری سلام ریز. Hebeli can yar her roşume malare Hebeli can yar ditnaren esrede Hebeli can yar mündüdayı dilere Hebeli can eşerandım kenyade Hebeli can yar eşeranım veşnade Hebeli can yar dikim nakim nakimede. Cemile Mehmet Sağda Sergavan ya Reis Cemaat ve Kefaşa Khale Sale Sadriye Kene Diyari Sıram Reis Abi Sabayı Sar Heyse Sağda Sergavan ya Reis Cemaat ve Sadriye Kene Diyari Sıram Reis. Ebule can yar hatım mala bavede Ebule can yar boy katire gitmane Ebule can yar ded kalmıştay bavede Ebule can yar ranmışım sevdimede Ebule can yar eşerandım kenyade Ebule can yar digim nagim nagimede. بله گلیم بالا صباحی ایشه بحنا محمدی عبدیا صباحیش نشانویا چه گلیم بالا نالمون بعدی می هوا همیام رحمت بیگم اینا. 73 EA 313 خدانی عربی عربا خروجا فیسی عربا خروجا فیسی. Yaşar Video Production. بله خوشگاه پلیسه پلیسه سعید سرخات شما بگو سما که پاشا خانه خواه صادقی که ندیار سلام ریس اول حسین سرخات سرگمانیا برای سعدی صادقی که ندیار سلام ریس و دریا اول حسین. Hacı Emin Soğan Serhat Asayı bine komende şove bu kutsama.